از کانال گیلقصه سلام عرض کنم. انشالله که شما حال اول خوب. همونطور که شما در جریانید، اما 4مین سال فعالیت کانال گیلقصه شروع بودن. به خاطر هر قضیه به خدمت استاد بشرا فرسیمی قاسم در رابطه با فعالیت همه کانال گیلقصه اگر نظراتی داری امر بفرمایید. استاد خواهش کنم. ازم به حضور شما خیلی خوشحالم که واقعا گیلقصه خوب کار ادامه داره و با اب وسیله ایتا انگیزه بستن داره اوشن که خوشن زبان مادری دوست داره که چره به دلیل اینکه هم قصه های محلی جمع کنید و هم اینکه با خوشن زبان مادری بنویسید چون در این وسیله ایدمه شوق ایتا انگیزه بمانه که آدم ایتا کار ادامه بده و گیلقصه واقعا 4 سال میانی به نظر من خوب عمل بکنه و انشالله که حتی ادامه بده و علاوه بر این که دیگران تشویق کنه که با خوشن زبان مادری بنویسید اوشن تشویق بکنه یه خوشن قصه های محلی هم جمع کنید ان نقلا دیگه همه پدر بزرگان مادر بزرگان همه مارن همیده گفتیدی این قصه موزی جمع بود توجه فرمایید چه برای که بخشی از همه فرهنگ مردمه هم بسی بمانه و اما وظیفه داریم مشان جمع کنیم و به نسل آینده تقدیم بکنیم اوشنه بگیم که شما یه همچین فرهنگ پرباری داشتیدی رابطه اما بسی برقرار کنیم که الان گیلقصه که کار کردن داره و من واقعا از همه دستاندرکارانش متشکر و سپاسگزارم. خب برای بهتر شدن همه کانال چی پیشنهادی دارید اما برای اصلا موضوع شما کانال خوب کار واقعا خوب کردن داره توجه کنید جمع آوری فرهنگ مردم کار آسانی نیست توجه کنید بین مردمشون اوشن حرفان اشنافتن اوشن نظریات جمع کردن و اوشن نظریات برنامه میان بکار بردن خیلی مهمه که به نظر من کار گیلقصه کار کردن داره و مسئولای فرهنگی اما چی کمکی کنند امر شما کنید اما از جای کمکی فنی گیریم نه مادی نه مالی واقعا قربان من که الان از سال 42 تا از کار کردن دارم هیچ کس از هیچ جا و هیچ کانالی مرا کمک نکنید توجه کنید بگید از زمانی که صدا و سیما و می خدمات در را عرضه کنیم و اوشان در مقابل می را کمک کنید وقتی که من 1386 از صدا و سیما در بوم کنم هیچ کس مرا نگاهی اول شده اگر من کتابی بنویسم مقاله بنویسم فقط اوشان چاپ کنید توجه کنید اگر ننویسم و چیزی تولید نکنم اوشن میشنم یه حالی از همه با هم بسید آشونه حال شده چی بودن داری کویسه ای البته اوشن احوال پرسی فقط نیامده تشریح بکنم و ان شوق همه که همه برات اولی میشه برنامه گیلقصه که باید بگیریم پیدا کنیم دیگران تشریح بکنیم که باید برنامه شرکت بکنید و اوشن نظریات همه فرید و همه اوشن نظریات بکار ببریم و برنامه هر روز بهتر بکنیم اصلا تردیشن تمام انجام میکنه چیزایی چی کاری انجام میده از موضوع شما من بیشتر میکارم سر به پرداختن به می آرشیوی است که از سال 42 بعد رو جمع کردم به صورت مقاله که فتح مجلات غالبا و دلیلی که الحمدلله شکر هیچ ارزموزی هم نره یا به صورت کتاب بیرون آورم یه بخشی حوزه چاپ بکنه یه بخشی هم فتح برای دیگر انتشاراتی که اوشن چاپ کنه از اب ممر یه بخشی یه اندکی با عمل سودی رسیه که بدیم اکار همیشنه از نظر مادی تامین بکنیم و ادامه بدیم. خیلی متشکرم قربان شما وقت در اختیار ما بودید. ایضا صحبتی که با استاد داشتیم خیلی امور مثمر بود. امیدواریم شما همکاری بفرمایید اما بتونیم همه زبان مادری یا مادری زبان برای همیشه زنده بداریم و جغرافیای سبزی که خداوند بزرگ در اختیار ما بونه و اما با بهترین نحو ازش استفاده بودن داریم بازم بتونیم همین مادری زبان همت بکنیم. خدا شما رو بده.